كلهم جنوسايد قوم حيلتات كابينا زلو أمحارا يكون إيرترا يكون أغوب يكون عفار أو قون حزب تግራይ يكونوا أو قون السراويت يكون خا بزقات أمزيو ملأختنا نحلف لومي نيشتي مستر كوتي بزمن هايل سلاسي أبقانيو ستيشن بأمريكا تعدمو كم ميدا زاتو تقادالاي إسياس كم زغربو لنت بتات حنتي نحنا أنصار أسلامينا نكالس بلمو زدلي كحاجز كنقبرلك هاجر كساب تخونو أبقونو مالن يا كم تسعو خارج أنياتنا حنحنو ترح السودان حمق الله اتمالي نبزحات سدتنياتات زعقوبت أد بزحات جياشو خينا زعقوبت السودان لومجن نزيجاتها مخان سينا معلتاوي زينا موت يسمع الله سلام كورات تخطاتلتي كما أمسيكم لومون كم تلمود استفلالي وحدشتي حبريتاتن كمون استفلالي مزراق مسلتاتي زلكم قريبا لخو نتا ميديا دما حدشت زخونكم ساعات قدمنا فتمدبنا مغصلنا سبسكرايب بمغوار بيتسم خوانكم ايترسو كلنا دما كم لمود احواتي لايك بمغوار نتا مدبنا نجمر ابنا لما انت مدبنا خمتافل مازراهم استفلالي حدشتي حبريتاتي يزلكم قريبا زلخو كابوم دما لومي ناي جنرال مغبي ناي تግራይ جنرال زخونه جنرال مغبي ناتو مغلصن بزات سبات ازراريبا يازركب حدش مغلصي اوصيو አሎና ኢሳያስ ወና ግብጽ ከምዝ ገየሸ ይፍለጥዩ ምስኡን አታሃይዙ ጻውኢት አቅሪው ዘሎ ነሰራዊት ኤሪትሪያ ንሱ አብናይሉ አንተ መደብና በሰፊሁ ናይ ጀነራል ምግበይ መግለጺ خريና ከምኡውን አወል ሲድውን ዘውጻ ምሽጥር አላ ዘውጻ ምሽጥር ንብዙሃት ሰባት ህጅውን እንዳዘራረበት ትርከብ ኢሳያስውን ቅድመ ህጂ ታይ አይነት ጻውኢት አቅሪውም ሉ ከምዝኖሩ እዩ ዝህብረና ዘሎ እሱ አብናይሉ አንተ መደብና በሰፊሁ خريና አብናይሉ አንተ መደብና ነዚዮምን خارኦት ናይ ብርጌና አመዱ አባላት ዝኾኑ ብዛባ ወዲ ኤፍሬምን ከመውን ኢሳያስ ዘሎ አሞንጎም ዝተፈጠረ ጉዳያት ከመውን ናይ አዱ ምስልን ከመውን ካልኦትን ዝተፈላልዩ ሐደሽቲ ሐብሬታታትን ከመውን መዘናግ ምስልታት ይዘልኩም ቀሪበ ዘለኹ ነታ ሜዲያ ድማ ሐደሽቲ ዝኾንኩም ሰባት ቅድመናፍቲ መደብና መቅጸልና ሰብስክራይብ በመግባር ቤተሰብ ኾንኩም አይትረሱ አህዋተይ ኩላና ድማ ከምልሙድ ላይክ በመግባር ነታ መደብና ንጀምር እስከ ከመጀመር ድማ ኾነና አህዋተይ ብዝናይ ሐውና መስልኽን ጅምር ታይዙል ዘሎ ጎይታ ንዓይ ይጽወካሎ ንዙልኻ ሰባትስ ታይት ምልሰሎም ኢሉ ዘዛረብ ዘሎ እስከ ታምስለ ተኸታቲና ንመለስ በጣም መዘናገይትያ ስኹሙን ዘለኩም ሪቶ ደማ ጻሐፉና አቦታ ኮመንት ይደለካ ስለዘሎ ጎይታ ይጽዋዓካሎ ንዓይ በዓሉ ጸዊዕንሎ በሎ ንዓይ ባኣኻይ ኮነን ጽዋዓን በዓሉ ጸዊዕንሎ ኣብድቃሰይ ኮለኹ ጸዊዕንሎ ነብኻ ኸይካም ብበሉ በሎ ዕድል አይታቦም ገለ አጋንንት ስለዘሎም 891 አጋንንት ለዎም منافقان زون كلهم تريهم دلهم هالولويا ويتا يبارخ يريعك الله بخلط عينتي سبعيك يربشا كله سبعيك كله سبعيك يربشا كله ليتي مسمعاتي أنت كله سبيد الذي كوم غيركم بتسقمات غيركم نايب حقي تمسلوا كله سبيد الله كل سب سلازلس بتبوكو غيركم سنه سب تردوا يري الله تمال مشتنا بحنت وش ما خيب العلاب بالكا نعبا سب حدار كي تفراليو نعبا قدفو اتا زمنا فان كميم نعبا نايسب كنو تاي كنا نطركا خمزي تايزي نذا كل حدار سفتنا بالكما سبعيكي هالوليا اسكي امين بالحنس غيزي امين بلي هالوليا اسكي بلي ثلاثه غيزي هالوليا بلي سبعيكي ري كله كبر زبالا يوكني اوه تبل تاها اوه هالوليا اوه بتابكو اكو يمسيوا كلهم منافقان بتبكو هاي مزمص خمر ولا حتى زرايم يبلم زبلم يبلم تابتا غورو هالوليا ጎይታ ይባረክ ታነት በጣም ተዛረባይ ዝኾነ ወዲኡ እስከ ዘለኩም ሬቶ ሐሳብኩም ድማ እንዳጻፍኩምና በመቀጻልማ ብዛዕባ ስደት ይዛረብ ዘሎ ቅርሺ ታይገባሪው ዘሎ ዝሃውና እስከ ታምስል ድማ ተኸታቲና ንመለስ ስኹሙን ዘለኩም ሬቶ አቦታኩም ተጻፉና ለለ አደ ዝኸውን የለን ይዙል ዘሎ $100 ነዲኻ ሰጂት ካላስ ለስድራ ቤት ገለ ነገር ትገብረሉ ዘለካ ኮይኑ ስምዓ አና ነግረኩም ወላ $1,000,000 ነዲኹም ስለዘለ አዲኹም $1,000,000 سدلا قرعه وين حقفاني اغرو سي لا خاني ጫና ናጥም ያተደልዲው ኔቸር ፎሚንግ ኔቸር እንታይ ደሪካ ሰምሎ ለዕልማንም ዙላ ካም ስድራኻ ክትነብር
እስከ ኣብዝ ሃውና ዝተዛረቦ ዘለኩም ሬቶ ሓሳብኩም ኣቦታኹም ጻፉና ተኣፍቲ ምስሊ ትሪእዎ ዘለኹም ኣቦና ድማ ቅርሺ ብጣዕሚ ኣድላይ ምዃኑ ይዛረብ ዘሎ ገንዘብ ታይ ኣለዎ ዝብል ሰብ ኣሻዩ እዩ ዝብለና ዘሎ እስከ ታ ምስሊ ድማ ተኸታቲና ንመለስ ኣህዋተይ ላይክ ሼር ሰብስክራይብ ውን ምታ መደብና ምግባርኩም ኣይትረሱ ኣህዋተይ ዝገሊኡ ሰብ ገንዘብ ዋጋ ብሉን ገለመለ ዝብል ጋነ ወላ ኣምንን ምክንያቱ ገንዘብ ትጸልእ ትኾንከስ ወይ ዓሻ ኢኻ ወይ ፈራ ኢኻ بالجنزب سفته هو جنزب سي خمسي انتاي بحال ما بتقرنيا سيركولاري زقبر كمزي يخلل لماني خساراي صحاباي فراداي قمقماي مدارايا بيونيفرسيتي ماكيناز اري محازاي كل جنزب دلي زغي بس كلا جنزب تاي واغا زلو وي عشاخه وي تفريخه تحزو مسحاسكو قتلونيهم كحدو يوم ديلكا بر جنزب يصلاني معناته كوينسي خدنا انا ندلي معناته والله ما ولا كان يدخل زبزب سكايت زبزب كو بزح قبلك ويبولن ندي زبزب نابكال شجر كايتوقع بيكو ينبرني خايتبت جن ادلايكم مخانخ تفلطالك زبزب نبين ندي زبزب يغاغي كاي حلف مالف زبزب جن جنزب ادلاي كتبلع جنزب كتكبر جنزب ولا سبي تخت مرتك ولا بجنزب يتمرتك تاي اوتوتيات كوفي زوعل كوفي يزعل بخاف مع كل على السبسب انت يوم غاسل تايد عم بخت قبر لها حاجه سويت تتصاوت ولا تمرياسي كابتن زي مرات تخون وقت زين توا وقت مرتا كانت وي بهالاند كم سنه اخو بهالاي وي لا تحفتي تسنه خيط كله ماكينه ناخذت كلها يقوم زقيره وطلل اوكي كم ذا هيوتي غيرني تدي ومارشاوي تخفي لي وعلدا توساخو يحاس قلت لك عصبي تقلت سبيت أكيرا حتى متكالوا ماذا كمزي لازم أكدنا زرار واحد أنا مثل وانا شو من تشحب ما يتشتش لا يكساد يجي خمزي سون كلا عنقفت وي السبعين تدخل خر كر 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 أنا صحيح እስከ ዘለኩም ሬቶ ኣፍቱ ዝተዛረቦም ዘረባታት ጻፉልና ኣቦታ ኮመንት ዘለኩም ሓሳብ ኣቦታ ኮመንት በመጽሐፍ ድማ ሰፖርት ምግባርኩም ኣይትረሱ እንደልኩ በመቅጻል ድማ ብዛባ ሱዳን ሎሚ ዘጋጠመ በጣም ብዙ ሓሳባት ዘሰንበደ እዩ ማለት እዩ በጣም ዘህዝን ጉዳይ ተፈጺሙ ዘሎ ኣስታት 2000 ዝኾኑ ሰባት እዮም ተቀቲሎም ዘሎ ንጹሃን ማለት እዩ በጣም እዩ ዘህዝን በጣም ዘህፍር በጣም ታይሞ መግለጽ ሲናሉ እስከ ናይ ነሽነሽ ድማ ዘሎ ኩነታት ጽቡቅ ገይሩ አቅሪውልና ዘሎ እስከ እሱ ተኸታቲና ንመለስ ዘለኩም ሬቶ ድማ ኣቦታኩም እንተጻፉልና ህዋተይ ሱዳን ሕማቃላ እታ እትማሊ ንብዙሓት ስደተኛታት ዘዕቆበት ኣደ ብዙሓት ገያሾ ኮይና ዘዕቆበት ሱዳን ሎሚ ግን ንዜጋታታ ምዃን ሲና መዓልታዊ ዜና ሞት ይስማዓላ ኣሎ ህዝቢ ሱዳን ማዕረ ክንደይ ለዋሃ ምዃን መቸም ልዕልና ክምስክረሉ ዝኽእል የለን ሎሚ ግን نزانبسو كنبرلا زيك الهاجر كويناتو معالتاوي دم ينبعالو أبوشتي 48 ساعات لعلا خلت شعسب ميتو تقتلو قبلو خان كلو بتعمئيو زحزن مغا ننحد حدون قتالي سوداناوي تقتالي سوداناوي بسنكي بوليتيكينياتات أنا كمرح النابلكا فمون بسنكي متساو نايكالا هاجرات حزبي سودان دم ينبعالو بزح سب عالم انتي تقبر الله سقيلا تعزب زبل يري عالم دا انا تفلتنا ديا بفلاي افريكاويان مغا قرن افريكا عالم اي تفلتنا ديا نحنا قد موالنا ملو نحنا فليات زبينا نحنا كمزا عينت مراحتي زلونا مراحتنا نعالم زنكتكوت عالم بواميا تزاربنا بلنا بزح زينا نزارب زغونه شجرن صلمن كغاطمن كلغن قولي حلات تمتنا عالم يلان عالم اب كال ازلا عالم افتنا طعما غدا ازلا ابزي قرن افريقيا سلام اكسفن زغل بانا اطرايو نحنا عغرغر غليفنا سلام انتدا مريصنا اتوم كوينات زبرهم مراحتناون نسلام مزحاسبو اطرايو اب قرن افريقيا سلام كنجز زغل لهزب السودان اغزابير يردايو سلام يوردلو نابلكو كلاتنا دما بصلوت ندغفو مينا سلام نهزب السودان سلام بحفشا نخلاتنا يوردلنا عيسالنا
روح معلتي بتعمي زهزن اسك زلكم ريتو حسابكم صافونا بمقصال دما بزابا ود افريمن ኢሳያስን አሞንጎም ታይ ተፈጢሩ ዝል እዩ ዘአለላና ዘሎ መሰልጠና አብዝኖሮ ጻን ሂድ ማለት እዩ እስከ ታምስል ድማ ተኸታቲና ንመለሳ ህዋተይ ጸኒላን ስመዩ ብዛዓቱ ጦርነት ብኺያድና መጸና ዓሊልና ማለት ኤፍሬም ዘነበ እዩ ሓሳብ ዘሎ ሰብ ይናይ ናሽናሊስት እዩ ኢሳያስ ግን ሕማቅ አይነበረን እዛ ዶክተር አብይን እዛ ክስታይ ምስና ኢትዮጵያ ለውጥን ጽቡቅ ዝመስል አፋፍኖት ክመጽእ ምስ ጀመረ ናይ ወደብ ሕቶ ድማ ምስ ተልዓለ ኢሳያስ ብጎረሩ ሒዙ ሓንቲ ብጎረሩ ዝሓዘቶ ብባፅዕ ዝመጽእ ንብረት እንዳ ወያነ ትግራይ ዝበሃል ብስሩ ክረግጽ የብሉን ኢሉ ኢሳያስ አውስ መራ ዝነበረ ዲቤት አነ ዝፈልጦ ሰምዖ ነበርኩ ማለት ወደ ኤፍሬም ድማ አይ እንዲሕሉ ዶብ ተኸፊቱ ባፅዕውን ንኩሉ ከገልግል ሓሰቡን ንኩሉ ከገልግል እንተኮይኑ ናይ ባፅዕ ንብረት ካብ ባፅዕ ነስመራ ከስመራ ንዓዲ ቀይሕ እንደቀ ምሓረ ብሰገነይቲ ብሰናዓፈ ገይሩ ብዓዲግራት ተዘይከይዱ ከና ኤርትራ ከተማታት እንታይ ክኾና እዩ ብራም በስመራ ገይሩ ብመንደፈራ ብዓዲ ኋላ ብራማ ገይሩ እንተዘይከይዱ ተፍቲ መስመር ዘሎ ህዝብና ደኣ እንታይ ኣበይ እዩ ደኣ ካብዚ ደኣ ኣበይ ከትርፍ እንድሕር ብኡ ዘይከይዱ ኖ ኢሉ ኢሳያስ እንታይ ደኣ ነስመራ ይመፅእ በስመራ ገይሩ ብበረንቱ ዶ ብገለ ገይሩ በባርካ ገይሩ ምዕራብ ትግራይ አምሓራ ክቆጻጸሩ ክግበር እዩ ምስ አምሓራ ድማ ስምምዕ ኣለና ብሑሙራ ጌርና ኢና ነቱ ወንበር መሬት ሓጋመ ኣይርግጽን ይብል ከዛነ ሰምዖ ወዲ ኤፍሬም ብጣዕሚ ኦፈንድድ ኮይኑ ነቶም ካልኦት ኣብቲ ከባቢ ዘለዉ እውን ናይ ወዲ ኤፍሬም ሓሳብ ዝደገፉሉ ኩነታት ከም ዝነበረ እሞ በዚ ምክንያት እዚ ወዲ ኤፍሬም ዋጋ ከም ዝኸፈለ የዝፈልጥ ዋጋ ከም ዘኽፈሎ ኢሳያስ የዝፈልጥ ኣነ ብጣዕሚ ዝገርም እዩ እስከ ሓቂ ዶ ይመስለኩም ትዛረቡ ዘለኩም ሬቶ እንዳጻሕፍኩምላ ብምቕጻ ድማ ምስጢር ዘቃላሓ ብዛዕባ ናይ ኢሳያስ ናይ ኣወል ድማ ምስሊ ተኸታቲና እስከ ንመለሳ ህዋተይ ሎሚ ንእሽተይ ምስጢር ከውፅእ بزمن هايل سلاسي أبقانيو ستيشن بأمريكا تعدمو كم ميدا زعاتو تقادالاي إسياس كاب زغربو لنت بتات حنتي نحنا أنصار أسلامينا نكالس بلمو زدلي كحاجز كنقبر الكاتب المنبرا انت نقر كخمك زهابو ملسدما كم زيب النبره نحنا نناصنت إيرترا نكالس تقادلتينا دك خلتيو هايمانوت دماينا كاب زغونا يكون عالم استقبلنا يو خرستنا يلن كاب زغونا عالم استقبلنا يا مسلمنا يلن كلتيو هايمانوتات أب إيرترا مبقلاوي سلازي إيرترا أنصار جزاء نفسها أيتو واقعني زبلي نيرو أمريكا حسبوا الليل مسفانو ودما نباركو تنقيتو كاب عدميو 5 عمت نغلتيو هايمانوتات إيرترا زوفه مراحي صلات إمارات هبل على إيرترا إسياس نملك عربا وجزءات زي من بركاهن نإسلامن كريستيانن إيرترا بتشرتشارو خفافيلو زي مشاطون مخانوغه تفلتونو زي زي النغانق متكل حدا سبقاي يبولو سقابلهم عددا اقدان شرحتاتن غيرو نازركب سوس عمت حموتو خي زرقه شدو خي كيره بعبيو قلفو خي زلقنا علم زقطما انكو تصليم مرحي هاجري ازز الرأيكم እስከ ምቕጻል ድማ ብዛዕባ ናይ ሃገር ምዃን ናይ ትግራይ ጉዳይ ዝተዛረበቱ ናይ ኣዱ ምስሊ ቀደም ዝተዛረበታሎሙ ከም ሓዱሽ መዘራረብት ኮይናላ እስከ ናታ ምስሊ ድማ ተኸታቲና ንመለስ ንኽቡር ፕሬዝደንት ሃገረ ትግራይ ናይ ፊቸር ሃገረ ትግራይ መቸም ኣብ ጠራዓራ ዘይኮነ ኣባይታ ንኽቡር ፕሬዝደንት ሃገረ ትግራይ ዶክተር ደብረጽዮን እዚኣ ክትበፅሐለይ ትደሊ መልእኽቲ ርግፀኛ እዚኣ መልእኽቲ እዚኣ ቆራሪፅኩም ከተብፅሕለይ ንኽቡር بريزيدنت هاجر تجراي هاجر كتكون دماغ بتعمينا منه أقول لكم علنا
عجهم زخفل كنكفلينا مسخم قدي بالكم هاجر كساب نخون كساب كم استراباركم هاجر كساب تخونوا أبغونكم علنا يا كم تسعروا خارج أنياتنا حان حلو ترح حان حلو سب حمد الحيس حال فيكون عند أخلي حمد الحيس كتامي خاين قد فوقنا كنا وفينا خاحد كنا وتينا جنزبنا ما عاد جنزب على زجرمي هاجر خطخون علوا يا تل زلا ناي قدميو قدم استزاربتو لو مجين زلو خناتات دما خم تتريو زلخم ايو مالتيو اسك بمقصال دما مغبي ابنا لومي اذا وصا مغلص يتسك نسا تخاتاتينا نملس احواتي ان اريتريا ونصاو ايتيو عقريو زلو اسك تامسل دما تخاتاتينا نملس زلكم ريتو حسابكم دما ابوتاكمنت صحافونا نتا ميديا ون لايك شير سبسكرايب مغباركم ايترسو احواتي اتليني ارتراويان سلام زدلي نا إرترا هزبن منجستن نسلام دوم مبال كنقصلو لينا جونوسايد نزقصل حيل خا كلهم جونوسايد قوم حيلتا تكابينا زلو امحرا يخون إرترا يخون اغوب يخون عفار اغون حزب تግራይ يكونو اغون السراويت زي يكون خا بزا غاطام زيو ملختنا نحلف كيد جمينا ندلي زحاله فرسنا يكونن كيد جم ابوردر ايرتراينا زلنا قلسي احنا ندل سلامي تغارون ايرتراويانن بسلام كنوري حقاو كوني احنا لو الاوي نت بزملكت نا ايثيوبيا مخان نفلطينا بحقي سيكون تصقم سلام كن ندلينا سلا السلام زدلي حزب ايرترا بسلام كنبرينا ندل سلام زدري تخالي بحقي بسرعات يصاريلنا جونوسايد تفصيمنايو ازيو كقصلين زبل حيل كن داو يبالي داو كم نبلكاينا نرغاغ زلنا اما چرشا قالينا ناتو زلنا اما خت حزب تግራይ كنت غروينا اما ودات حد ነገር كزارب بقالم حليوم اما خت حزب تግራይ موداتا مسوعات زخفلو قال حزب تግራይ جميرم زودو بصوتنا قال كعصوه زرباي بصايسيم كاب حزب دي توليدنا حزب دي قاليسنا عبينا نزي حزب دي طليمنا دعا نابي كنكد ولا دغاجمنا خنسوا عينايلو جمير واتقالسي وديوا كبري هابلنا زلالم بصايباي كافتم جمرون بمسوعتي زودوني علامه يحلونا አወዳድባና ውዳቤ ያለውና ቁኑዕ ዓላማ አወዳድባና ቁኑዕ ወይ ድማኔ ትክክለኛ አመራር ያለውና ቀደም የተንበርከኽና አብዝ ሓለፈ ስርዓታት የተንበርከኽና ሕዝቡ ናይ ንብርከኽን እዚ መስዋዕት ዝሓትት ተኮይን ኸኣ ክንከፍሎ ኢና ኢሉ ገይርዋ ኸኣ ሕዚ ሰላም ማእኸል ጌርና ብቐጻሊ ካብዚ መጺኡ تغارو كمبرك يزبل جن نحنا خ دق من كوينا ابز تاريخ معرف زي زلنا ابز ولد زي زلنا حلوف تاريخ نخرستنا تأمنت وين ني ناي كرستنا امنت تقتلت نزخنا كا عفيت مريم صين كوينا نوسن زلنا ازي مالت المسلم حواتنا خا اب النغاش فيت كوينا نوسن زلنا ازيو حاولتنا بقدمنا غيرنا ሃይማኖትና ውን ሓደ ብሔራዊ ዓቕምና እዩ ኩላና ኣብዚ ኮይና ንፍጽመ ኸኣ ዝትግበር ምዃኑ በዘጋጣሚ እዚ ክገልጸልኩም ደሊ መልእኽቱ ረዚን ምዃኑ ውን ክገልጸልኩም ደሊ ዝተረፈ ኣጋ መወዳእታ ንኩሎም ብሔራዊ ዓቕምታት ትግራይ ሰራዊት ህዝቢ ትግራይ ግዚያዊ መንግስቲ ትግራይ ንህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ نأمخته استساتفو مسوعات زخفلون حزون مخته حزب تግራይ دغيفهم دو زبالو بهراو دبات نملا ኢትዮጵያውያን ناب كواوينا زلو حزبي بتلين ኤርትራውያን سلام زدلي نا ኤርትራ حزبن መንግስትን نسلام دو مبال كنقصلولينا جونوسايد نزقصل حيل خا كلهم جونوسايد قوم حيلتا تكابينا زلو امحرا يخون ኤርትራ يخون اغوب يخون عفار اغون حزب تግራይ يكونو اغون السراويت زي يكون خا بزا غاطام زيو ملختنا نحلف كيد جمينا ندلي
زحالة فرس إنا يكونن كيد جم أبوردر إيرتراين أزلنا قلسي إحنا ندل سلامي تجارون إيرتراويان بسلام كنوري حقا وكوني إحنا لو ألاوي نت بزملكت نايتب يا مهان نفلتنا بحقي سيكون نتسجم سلام كندلينا سل السلام زدلي حزب إيرترا بسلام كنبرينا ندل سلام زدري تخالي بحقي بسرعات يصاريلنا جونوسايد تفصيمنا يو እዚሁ ክቅጽልየን ዝብል ኃይል ግን ደው ይበል ደው ከምንብል ከአይና እንረጋገጥ ዘለና አመጨረሻ ቃሊና ናአቱ ዘለና አመኸት ህዝብ ትግራይ ክንትጉረውና አመወዳእታ ሓደ ነገር ክዛረብ ብቃሎም ሓልዮም አመኸት ህዝብ ትግራይ መወዳእታ ክንትግብሮ ኢና ህዝብ ትግራይ ኣብ ጎና ሃም ዘለና ንፈልጥ ኢና ግዚያው መንግስትና ዘለው ጸገም እንዳማዓራርየ ጎና ከም ዘሎ ንፈልጥ ኢና ናይ ሰራዊት አመራርሓ በብደረጅኡ በዚ ጉዳይ እዚዩ ብጣዕሚ ግልጽ ኢና መላእ ሰራዊትና ኸ ተማይጥዩ አንቱም ካብ ኮርን ለዓል እንዳበልኩም ብዘይኮነት ሰራዊት ክትከፋፈሉ ጻዓርኩም ከ እዚ አውን መልእኽትያ ዛናይለም ውሳኔ ኩላና ተማይጥና በብደረጁ ሰለስተ ደረጃ لعلوة مرار حون ما أخلوتون بملؤ تجدلايون تمايتو بملؤ دمسي قال استعتو الساني كمن تجبره خارج سنيا إنا كلنا بز حجز الله بس إحنا زلنا درجة ندحريت أين من لسن سلازي ملا حزب تجراي ملا منجستاوي محاور بهراوي ودابنا نمنجسي زمرح حقاوي نمنجس زمرح حزباوي أنا حرنا تجرايون نس أبالاتو أبغى نزو سنة زي كون بزقات أمزيو نسوع كم زخون كأنا أمن سلازي كلنا بحاجة بتأمرت كم نخلو بس حجز بحال زلي ما نتأجام زي كونس أفتتخكلنيا بهراو أجندة خوينا نقدميت كنكيد كابز من قد زي خوصنا نصعر خاء أدب كجورو انتينا وسيناي قصيل زمز زوسنا يو قلسيو مختنا نسلامن حقاو مفتحن كاب حقاون سلاماون مفتحي نلعل نزمتصون وي كفتخ مختنا قصليو تحدو السنه مختنا كقصليو مختنا لو ألاونت بمخبار كرقاقصيو مختنا حدنت حزب تግራይን ሰራዊትን ብዘጠናኽር መንገዲ ክንቅጽሎ ሊናይ ውሳነና እዚ ዝገልጽ ውሳነና ንሕጋዊ ሕገ መንግስታዊ ናይ ዝኽልልን ናይ ሰራዊት ሕገ ደንብን መሰረት ገይሩ ተወሲኑ ብኡ መሰረት ከ ክንከዲና ስለዚህ ውሳነና ሕግን ስርዓትን ውን ክነኽብር ምዃንና ይዝገልጽ መሰልካ ክበረልካ መጀመሪያ ሕግን ስርዓትን ፈሊጥካ ብሕግን ስርዓትን ክትምራሕ ኣለካ ኣኽሱም ናይ ሕግን ስርዓትን መሰረትና ስለ ዝኾነ ኣብዚ ኮይና ደጊምና ንረጋግጽ ኣለና ማለት እዩ ተልእኾና ንምፍጻም ሓደ ጉድለት ኣፍቲ ሰራዊት ገጢሙ ናይ ናብራ ናይ ደሞዝ ናይ ንከበር ናይ መሬት نخالوت صقمات اوكي ملعلو صبو التجوابر تخكل يكونن فصوم داغم كم زي عينت ነገር ኣብ ትግራይ ክፍጠር ይውሉን ፍጹም ይውሳነና ፍጹም ብዝኾነ መለክ ንታሪኽን መንነትን ህዝብ ትግራይ ይገልጽን ንናይ ሰራዊትና ሕግን ስርዓትን መምርሕን ኣይገልጽን ናይ ውሕዳት ዋላ ይኹን ናይ ብዙሓት ስለ ዝኾነ ይኮነን መብዛሕትአን ኣሃዱ ብጣዕሚ ብዝተወሰኑ ተጋደልቲ ተገሊጹ ሕቶ ተጠቃምነት ተላዒሉ ብኣግባቡ እዚ ንምፍታሕ እውን ኣብ ቀጻሊ ዝኾነ ምንቅስቓስ እዩ ነይርና በብደረጁ
ንሃትና ፀገምን ናይቶም ሓድነት ህዝቢ ትግራይን ናይ መኸተ ቁልፍ ዝኾነ ሓይሊ ሰራዊትን እና ብሄራዊ ውዳበታትናን እዚኦም ሓቢሮም ትሕጂ ዘሎ ፀገም ፈትሖም ንቅድሚት ንምኻድ ኣብ ንገብሮ ምንቅስቃስ ናይ ጀነራል ምግበይ ምስሊ ከምቲ ዝተኸታተልኩም እዩ ዝመስል ኣህዋተይ እስከ ዘለኩም ሪቶ ሓሳብ እንደርዳሃልዩ ኣብ ቦታ ኮመንት ምፅሓፍኩም ኣይትረሱ ብካልኦት መደባት ድማ እስካብ ራኸብ ብዘለኹምዎ ሰላም ራኸብኳ እንትኾኑለይ ኣሪኻል ብቢ እንዳተመነኹ ነታ ሜድያ እውን ላይክ ሼር ሰብስክራይብ ምግባርኩም ድማ ኣይትረሱ እንዳበልኹ ብካልኦት መደባት እስካብ ራኸብ ሰላም ኮኑለይ ቻው